بسم اللہ الرحمن الرحیم۔ فانکحوا ما طاب لکم من النساء۔ صدق اللہ العظیم۔ کنا شرفدار آ بنوکاک، اسہ اہم ءُ اور وقت ئنا ضرورت نا اسہ موضوع سے تو نما مونا حاضر مسنٹ۔ او دادے کہ انسان، فرشتہ اور حیوان ٹی اللہ تعالیٰ فرق تخانے۔ فرشتہ غاتے اللہ تعالیٰ عقل تسنے، خواہش تتنے، اور حیوان ءِ اللہ تعالیٰ خواہشات تسنے لیکن عقل تتنے۔ انسان واحد انگا مخلوق ذات ءِ ہرادے اللہ تعالیٰ عقل بھی تسنے، خواہش بھی تسنے، کہ ہرا ٹائم خواہش آک زیادہ مسر او تینا عقل اٹ اوفتے کنٹرول کیک، اوفتے لغام تیک۔ تو کنا شرفدار آ بنوکاک، نکاح اسہ عظمت والو عمل اسے، ہرا ننا نبی صلی اللہ علیہ وسلم نا سنت اور قرآن نا حکم ءِ۔ اور دادے وخت اسے آن دا ہمے ٹائم آن جاری و ساری ءِ، دا معاشرہ تے قائم کروکا اور زندگی تے جوڑوکا اور سلسلہ غاتے تسلسل ءِ جاری تخوکا ءِ۔ اور داد انسان ءِ انسان جوڑ کیک اور انسان ءِ او تینا مقصدیت آ ہتیک تہ۔ اور نکاح نا بارس اٹ ننا نبی فرمائفے، "النکاح سنتی فمن رغب عن سنتی فلیس منی"، کہ نکاح کنا سنت ءِ، دادان ہرا تینے پدی تورے او کنے آن افک۔ یعنی دادے ننا نبی اسہ ننے ترغیب اس تسک کہ نن دا سنت ءِ ہمیشہ قائم و دائم تخن، جاری تخن تہ۔ اور فرمائفے کہ نم نکاح کبو، ای نما کثرت آ قیامت نا دے کہ فخر کروٹ۔ اور فرمائفے ہرا نما استطاعت تخک، مال دولت ارے تہ، او ضروری ءِ تہ کہ بلوغت آن پد نکاح کین۔ اگر اودے استطاعت افک، طاقت افک، او روچہ تخیں کہ دا روچہ تخنگ خواہش آتے دے کمزور کیک۔ اور ہندانا بارس اٹ حدیث ٹی ءِ کہ دا ایمان نا حفاظت کروکا، نکاح ءِ جکائفوکا اور نیم ایمان بھی نکاح ءِ فرمائفینو۔ اور نبی صلی اللہ علیہ وسلم فرمائفے، ہرا بندغ نکاح کریں، او تینا نیم ایمان ءِ محفوظ کریں۔ سبحان اللہ۔ اور دا بارس اٹ مسہ صحابی نا اسہ واقعہ اس ملک کہ اسہ صحابی توار کرے کہ ای پورا دے اور پورا شام عبادت کروٹ، نماز خوانوٹ، تو صحابہ پاریر تہ ماشاءاللہ۔ اسٹ توار کرے کہ ای صرف روچہ تخسا ہنوٹ، تو کل پاریر تہ ماشاءاللہ جوانو عمل اسے نے۔ اور اسٹ ہندا توار کرے ای زندگی ٹی کبھی نکاح کروفٹ۔ دافتا ہرا ٹائم ہیتاک حضور اسکا سر مسر تو مسٹمیکو صحابی نا ہیت آتا نبی سخت ناراض مس اور فرمائفے، نماز او تو ای بھی خوانیوہ، روچہ اودے ای بھی تخیوہ، اور ساتھ ساتھ ای نکاح بھی کرینوٹ، نکاح کنا طریقہ ءِ، دادان کبھی پدی کپیرے تینے۔ اور اسہ نوجوان اسے حضور تو اعتکاف ٹی خنا کہ اعتکاف ٹی تولوک ءِ، ارفیہ تہ اے نوجوان نی نکاح کرینس؟ توار کرے، یا رسول اللہ ای کتنوٹ۔ فرمائفے استطاعت تخسہ، طاقت، مال، دولت ارے تو نے؟ پارے کہ ہو کنتون ارے۔ حضور سخت ناراض مس کہ استطاعت، طاقت، قوت ارے تو نے، پدا بھی دا نفلی عبادت ءُ، دا ایہنو عبادت ءُ، اصل نے آ لازمی اسکہ نکاح کننگ۔ تو دا وخت ءِ نکاح ءِ مہنگا، نکاح ءِ مشکل اور نکاح غا مذاق مسخرہ جوڑ کرینو، ہرانا وجہ غان ننا معاشرہ پنوک ءِ۔ اور دا وخت آ اولاد آک کل ئنا دو آن اوفتا دسترس آن ہنوک ءُ۔ اور دا وخت آ ہر لمہ باوہ بے چین، بے سکون اور بے اختیار جوڑ مسنے۔ وجہ انت ءِ؟ اوفتا ذہن منتشر ءِ، اولاد آتا عمر گزرینگ ٹی ءِ نیاڑی اسے، عمر گزرینگ ٹی نرینہ سے، تو نن تینٹ ہی تینا معاشرہ ءِ خرابی نا طرف آ دننگ ٹی ان۔ اور دا وخت ءِ اسہ پین شومی ءِ قسمت اس شروع مسنے، بدبختی اس شروع مسنے، نیاڑی اسے، نرینہ سے عزت ءِ تلف آ پیری تننگ ٹی ءُ۔ او تینے ہننگ ٹی ءُ، تینا شہرت ءِ ہننگ ٹی ءُ، تینا چالاکی ہننگ ٹی ءُ، پد ٹی اپسہ دا تلف آ عزت ءِ پیری تننگ ٹی it, دانا پد ٹی کنا ایلم اسے نا بھی عزت ارے، لمہ باوہ نا بھی عزت ارے، کنا معاشرہ نا بھی عزت ارے، کنا قوم نا بھی عزت ارے۔ ای تینا قوم والا تے دا بھی پاروٹ کہ کنا براہوئی نا اور کنا بلوچ نا روایت نا بھی عزت ارے، ای اودے امر پامال کننگ ٹی it. تو دا سوچ ہنوک ءِ اور ہر اسٹ ءِ ہرک کہ اسہ تصویر اسے آ، اسہ ویڈیو سے آ ہندن خوش ءِ کہ کنا جشن مننگ ٹی عزت نا، کنا لباس نا، کنا چہرہ نا، کنا پژہ غاتا، دا گڑا کہ نی جوڑ کتویس اور دا گڑا کہ نی بتنس۔ نا اسہ مقصدی اسے، اسہ تینٹی حیوانیت اتپہ، تینٹی انسانیت اتک، دا گڑا مرے۔ اور قیامت ءِ بروئی ءِ۔ قیامت نا نشانی تے مروئی ءِ، لیکن دا سوچن کہ نن بھی تو حصہ دار ہندا قیامت نا تو مننگ ٹی افن، دا گڑا نا ننے خیال کروئی ءِ۔ اور دا وخت آ تینے ہر اسٹ دیندار پارہ، لیکن دا وخت ءِ ہرن کہ نن تینٹی ہمو دین ئنا خلوص ءِ اور دین ئنا ہمو جوان انگا گڑاتے شاغانن یا آخا۔ تو دا گڑاتے بھی ہرن کہ ننا دا وخت آ نیاڑی اسے، نرینہ سے ہرانگ ہننگ ٹی ءِ، امر ءِ، تولنگ بش مننگ، اونا رہن سہن امر مننگ ٹی ءِ، دا بھی ننے آ لازمی ءُ گڑاسے۔ اسہ شکوہ دا بھی ارے کہ داسہ نا والدین غیر ذمہ دار مروکو منوئی تمو کہ مست ئنا ہر گڑا غا دھیان تخوک اسرہ، داسہ الوکو چھوٹے، دا گڑا نا پاپنہ کہ سزا مرسا کے، تکلیف ترسا کے تینا اولاد ءِ نہ، لیکن اسہ انسانیت اودے پار تہ، حیا نا پار تہ۔ حضور صلی اللہ علیہ وسلم ہندا خاطر فرمائفے کہ "ان لم تستحی فاصنع ما شئت"، ہرا ٹائم اسکان حیا ارے ٹی نی جوان اس، ہرا ٹائم حیا متو نی گڑا نی چاس نا کاریم چائے۔ تو دا ننا نبی بھی دہننگا بندغ آ، بے راہ روی آ بندغ آ، نیاڑی اسے نرینہ سے، او دا بھی بیزاری ءِ فرمائفینے۔ اور اسہ گڑاس پین داٹی نمے عرض کروٹ کہ نکاح نا ہیت سلسلہ چلینگ ٹی ءِ تو شادی شدہ نرینہ سے نیاڑی اسے اسہ غلط ءُ رواج اس، طریقہ اس کہ غلط۔ غلط و بے حیائی و ہیت درمیان سنگت ساتھی تا چلیک۔ نبی ہندا خاطر قرآن ٹی فرمائفے، "ہن لباس لکم و انتن لباس لہن"، نی نیاڑی سے اس، نرینہ سے اس، نی تینا نیاڑی سے اس تو نرینہ نا تینا لباس اس، نرینہ سے اس تو تینا نیاڑی نا لباس اس، نے دا ہیت سزاوار اف، جوان افک کہ نی دا ہیت آتے مونی کشس۔ اور ہندنیکا داسہ نکاح اسٹ ءِ کریر، ارٹ مسٹ تو سنت آن ثابت ءِ، لیکن قرآن نا آیت ءِ داڑے بھی بنس، "فإن خفتم ألا تعدلوا فواحدة"، کہ اگر نے خوف مرے کہ نی انصاف کرنگ کروفیس ارا نیاڑی تون، مسہ نیاڑی تون، تو نے کن اسٹ ہی کافی ءِ۔ قیامت نا دے کہ دہن انگا نرینہ ہرا ارا نیاڑی، مسہ نیاڑی تورینے، لیکن انصاف کننگ کپک، پائے قیامت نا دے کہ او برو، اونا جسم نا آدھا حصہ بالکل سڑوک مرو اور او فالج زدہ مرو۔ تو الامان الحفیظ، نن قرآن، سنت اور دین آن تینے مر کپن کہ دانا وجہ غان نن حیوانیت ٹی، خرافات ٹی، خرابی ٹی کانہ، ننا زندگی خراب مریک۔ اللہ ننے سمجھ عطا فرمائفے۔ آخری کو پیغام ہندادے، نکاح ءِ آسان کبو، تینا اولاد آتے وقت انا موقع غا جوان انگا اوفتا نکاح ءِ کبو، تاکہ او معاشرہ جوانو مریر، ذمہ دارو بندغ جوڑ مریر، دہن بے راہ روی مف، معاشرہ خراب مف۔ نے کنے تینا عزت نا اگر سوچ ارے تو تینا عزت نا بروکا نتیجہ ءِ ہننگ آن مست تینا عزت ءِ تینٹ محفوظ کین کہ نیاڑی اسے، نرینہ سے غلطو قدم اسے آ ہنا تو واپس نا فریاد ہچو کاریم تفک۔ مست ئنا احتیاط، مون ئنا احتیاط ننکہ بہتر ءِ۔